يا ظروف الوقت لو جرتي علينا ما علينا، عاد فينا عزم همه صبر قوة معنوية، كيف ما الأيام جت ما حركت مثقال فينا، عزمنا يزداد قوة كل ما الصدمة قوية، كيف ما جتنا ظروف الوقت صعبة من حنينا، كأن ضيقة وقتنا تأكيد لإثبات الهوية، كم صبرنا كم سهرنا كم تعبنا كم شقينا كم وكم عشنا وشفنا في زمان الفوضوية، بس مهما الوقت ضاق الغير ربي ما اشتكينا ما تحركنا سخافات الهموم الدنيوية، بالوفاء والطيب والمعروف في الدنيا مشينا، المبادئ دي تخلي الناس في الدنيا سوية، والتواضع والنقى والصدق لا فوق ارتقينا، ما لنا رغبة في أصحاب النفوس المنطوية، الخوالي حرب والدنيا لنا ولا علينا، ما يطيح بها الخوي اللي يمسك كفته خويه، من وثق فينا يظل مرجعه منا ولينا، نسنده لحن صوت الرعد اللي نسمعه دوية، في الصداقة والصحب ما قد طبعنا واشترينا، دي نشوف الكفو وانفسنا في العين السوية، شد ظهرك سمو وبشر لا نخينا وانتخينا، ذخر لأهل الطيب في حل الظروف المأساوية.